Resulillah ve alî ve ashabî ila yevmil ceza. Di pêşî de got ku fehadil ibaretu hadil işaretu müştemiletu ala meseleteyn ihdama kulliye ve sani cüz'iyye. Fel ula el ula enne cismel basite evha yemteni fi tibai meylani müstedir û müstakim nabe illa gere yek be ya müstedir ya müstakim. İca adineka nego emme saniyetu ve emmel meseletu cüz'iyetu. Men. Tamam. Erê. Ha? Erê erê. Dibînî. İca ku ev e, mesela cüz'i ev e. Mutehaddidê cihata mutehaddidê cihata meyla müstakim diwan da tune ye. Erê. Çi ye? Meyla müstedire ye. Yani dora xwe diçe tê pêş de û paş de û îlerî û gêrî û saxa sola nane. Men. Sebebê ji ku didune. Yek jî meyla iktira meyla müstedir hebe Ha. nabe ku meyla müstakim hebe. Erê. İnşallah melek ümit kere de cevabı için dakika. İca ku وقد تفرع على هذه المسألة عدة مسائل. Ser bir mesele çend pênc mesele bağlanmıştır. Pênc mesele. Men. Em ê bak pênc mesele bixwînin ji desa me dixete. El-ula. Ê أن إيجاد محدد الجهات من موجده إنما يكون على سبيل الابتداء لا عن على على لا عن شيء ولا على سبيل التكوين عن شيء. Men. محدد الجهات ev ku dibên felekê azam ev yanî ka îcada û muheddidê cihata ji mucidê wî yanî ji Xwedê ancak li ser sebîlê daê nekuş tiştî Xwedê wî çêkir. Yani ji tuneyî aniye hebûnê yek e xweş. Yani yoxê wî kiriye heye heye. Tamam. İlla ala an şey. Tamam. La ala sebîlê tekwînî an şey nekuş tiştî wî çêkiriye. Xweş e. Mesela Tamam. ana em dibin em ebûrê mal qesir em çêdibin. Yani ji ava zilam û pîrekê ew ji xwe îşê xwe kêfa xwe berdû dikin taq û em çêdibin. Belê. Belê. والثانية هي بويك ديا أنه شنب لا يفسد إلى شيء آخر يتكون عنه. أو أو Feleka azam ku bozulmuş bibe iyice tişkî din ji wî çêbibe ew jî sana be. لا يفسد إلى شيء يعني أو بوزلمش بهذا تشتكي دن على سب تشتكي دن يتكون عنه كجي تشيبه تشتكي تجتنه. Ez ulan ev ya tam akide İslam etme ya. Ya Müslüman قيبي ملكي ne Müslüman. Belê. Tamam. وذلك شمال أوايا لامتناع الكون والفساد عليه. Ha. E. Buna tiştekî veya bozulmuş bunun seri mahale imkansız. E. Rast. ثم قال بل إن كان له كون فساد فعن عدم وإليه. عبارة سنة ya. Tamam. E. Erê. عبارة مثل يقول سري كون أنا وأقول وميل المستقيم لا تتوجه إلى شيء ما وصرفا وقد بان أن محدد الجهات لا مبدأ مفارقة في موضع الطبيعي فإلى ميل مستقيم فإما وجود عن صانعه بالإبداع ليس لما يتكون عن جنس يفسد إليه أو يفسد إلى جسم يتكون عنه بل إن كان له كون وفساد فعن عدم وإليه. Tamam. تمام فعن عدم وإليه. Ji edemê hatiye meydanê û car kadın her edemê. بعدم. Tamam. Çünkü Kur'an diyor kullu şeyin halikun illa vecehu vel hukmu ileyhi turcaun. Ev ba'dem yalnız okuyun. Zanî em filozof dibên tişkî maddekî yok nabe. Eger ew ji wî halê xwe here fesad yani here fesadê jî dibe tişkî dinê. Yani madde dibe yok nabe. Ew wisa dibê. Ama ev ya wisa nabe ha. Demek ki dibe var olan bir şey yok olmaz, yok olan bir şey var olmaz. Ew wisa dibên e. Ya küfreki mazine, dice küfreki kafettir çiye. Belê. İbare van bir tevilkini hem tevil ibare van hem nizan belki bir cahiliyet anlar. Belê, belê. Oldu ya bu. Belê. ثم قال أواقو بل إن كان له كون وفساد والفائدة فيه سيدة والفائدة فيه هو أعطوه اليوم. فعن عدم وإليه بلع والفائدة فيه أن الكون والفساد يطلقان بالاشتراك باشتراك الاسم. باشتراك الاسم على الحدوث سيدا أو على الحدوث والفناء أيضا. يطلقان كون فساد يطلق كلمة باسم باشتراك اسمي اسم مشتركة وكي مثلا لفظ عيني. سيدا رو عبارة بخوينه هره حتی پاشی هره سر ویرگوله هی بسو. شنو بابا بسكنة تنادي مثل بخوينه. نعم. والفائدة في أن كون الفساد يطلقان باشتراك اسم على الحدوث والفناء أيضا. أو يعني فائدة كل فساد وكون فساد. تمام. باللفظ مشترك يعني أبي لفظ مشترك دنا بين أبان معنى ده. بكي لفظ عيني الشعب راتي قلتني اشترى بجمشكاني راتي قلتني جدام فلان را بجرزير راتي قلتني أبيج لفظ هانكاجي هم شامل كون فساد هم شامل سر كون فسادتي وهم سر شامل حدوث وفناء. يعني شوا جرى تقولن كون تقولن حدوث شوا تقولن فساد تقولن فناء. كون فساد حدوث فناء. تمام. أي على الوجود بعد العدم معنى حدوث فناء شيء حدوث وجود بعد العدم. مش نبقى أنا بيا خدي بكري هاي. أنس. أرض وآسمان وفلان والعدم بعد الوجود. أوجي فناء. حدوث. والعدم بعد هي مثلا بكريتنا. تمام. أنا وأنا هنا ودي اسمي مبكتنا. أو وجوده بعد العدم منين؟ أبي حدوثه وعدم بعد الوجود جي أو جي فناء. بلى. يعني أبى يعني حدوث الفناء أبى حدوث أو وجوده بعد العدم. يهبون فناء عدم بعد الوجود إيجابية. بلى. من غير أن يكون هيولا قبل الوجود وبعده يعني بني هبوني تنبوني هيولا كهي تنا من غير أن يكون هناك هي أمضى. من قبل أن يكون هناك هيولا قبل الوجود وبعده يعني مثلا عدم وحدوث ده هيولا كي لودري هبي تنا مثلا هيولا تدا تنا إيه خديه إيش خديه. راست. إيه إنسان هذا هيولا هي إيه خديه هيولا تنا. بله. لا والله خودش ترى به تمام تشتم مدى علمان نستبيان طنا نلعب. فهمت كيف بين شنو صار؟ بله. تبين الشيخ أبو علي سينا بانكري أنه لا يمنع في هذا الموضع في هذا إطلاق السكون والفساد بهذا المعنى. إطلاق الكون والفساد. إطلاق الكون والفساد بهذا المعنى حدوث ثنائي. بذي معنى على محدد الجهاتي سر محدد الجهات قلت فبين أن منع بل يمنع على إطلاق ما بالمعنى الأولي معنى أول بين إطلاق كني أو محدد الجهات أو يا يصحف. فبين سيدا فبين الشيخ جاجويدا فبين الشيخ أبو علي سينا أنه شنب لا يمنع في هذا الموضع إطلاق دفيجي هذا ممنوع إطلاق الكون والفساد بهذا المعنى بمعنى حدوث وفساد يعني بكرن على محدد الجهات محدد الجهات معنى حدوث فناء بكرن بل يمنع على إطلاقهما بل يمنع إطلاقهما بالمعنى الأولي بالمعنى الأول أو معنى حدوث كوني معنى كون فسادي بمعنى كون فسادي أو تمنع كرن يعني شو؟ كمني اگر معنى حدوث فناء به معنى اوه که تونه بیا خودی کریه بون هیه خودی کریه تونه اگر دون تونه اگر معنى كون و فساد به او معنى بوزغه كون فساد به وگاوه يعني وگاوه تشتا چه به تشتی چه به يعني بمعنى دديا جبه محدد جب محدد جادارا ناي قوتنا بمعنى دديا معنى اول. Ev ya otomotîzme ji tune hebûnê wî bi bal tunebûnê ve ye. Ema evî êk dinê kewn û fesad ku bi mana xwe yê ku em dizanin ew ya nêka wê gavê hem heyûla wê hem ji tişkî çêr be hem jî tiştî xelat be dibe tiştekî dinêka ev wê mana ye. Wekî ji rûtkî jî tirkî guştî tirkî guha tirkî bazin awa. Mele. Ev ya çû. Ez salîsetû. Asya. Ennehu la yecuzul xerq wel iltiamu aleyh. Li ser muheddidê cîhata qulkirin û bigê qulke û bigê hevdu çi wisa tune ye. Perçe bikin. Carka di heva deynin. Yanî ji hev perçebûn û bigandina hevdu tune ye. Mele. Wedalike çima xelq û îltîam tune? Lienna ma yestedîyanî hereketel eczaî xelq û îltîam hereka ecza dixwaze. Hereka ecza alel îstîqametî tam e. Li ser îstîqametê ser Yani ez ulam. Yani were perçekirin ez ulam. Were perçekirin gere li ser ya jor û ya jêr da. Ya wî têwî yani berjor ya berjêr. Em got bu hereketa istiqametê jî li ser muhaddê cihada tine ancak eva mistedîre heye jêra. Xerq û îltiyam dixwaze hereketa ecza li ser îstîqametê. Êd yanê ka de jî îstîqamet tune îstîdare heye. Ah rast. İstîdare heye. Û yek du duyê jî xerq û îltiyam bi metê tune. Tamam. Eşare ila zalike bi bal vê manayê ve bi qewlî gotiye. Welî haza ji bo ku xerq û îltiyam hereketa îstîqamet e. Ji bo viya la yenxerîqû. Ev muheddidê cihada qul nabe. Tamam. Eşara bi lafzetî haza te welî haza la yenxerîqû. Ev haza metn e, îbarê metnê ye. Dibê welî haza reqema pêşî de merdine re welî haza la yenxerîqû dibêje. Tamam. Ev ya eşare bi lafzetî haza ila qewlî bal gotina musannifê gotiye haza yanî gotina wî çi ye? La meylun la meyle misteqîmîn fîhî. Yani ji bo meyla misteqîm ji ber ku tê de tune. Ji bo ecê ku meyla misteqîm tê de nîne. La yenxerîqû ye. La yenxerîqû. Tamam. Meyla misteqîm tê tune ji bo wî jî xul nabe îltiyam da. Tamam. La ila qewlî la yetekewwenu we la yefsidû. Ev hada şerê bal la yetekewwenu la yefsidû ve nîne. Erê. Para wisa ev hada işaretê bi bal la meyle misteqîmin fîhî işaretê bal wî ve ne bal la yetekewwenu la yefsidû ye dê belê. Fe inne imtina'el xerqî la yeteallaqu bi imtina'il kewnî wel fesadî. Belê. İmtina'a xerqê xwe bi imteniabûna kewn û fesadê ve xwe nagire. İmtina'a xerqê bi la meyla misteqîm ve digire. Ku ne meyl ne misteqîm be xerq tê tune. Ku meyl misteqîm be xerq tê tune. Çünkü kewn û fesad bi du mana hene. Bi mana hudûsê heye û bi mana çi? Bi mana kewn û fesada ku ji hevdû çê bibin heye. Min heysul istilah ê û madem wisa demek welî hada rajê bal çi be la meyle misteqîmî vaye. Mele. Ev bû sisê meqedan. El çar. El çar. Ê çare jî ev e. Tamam. El çar ennehu şenere la tecuzu aleyhi el hareketul kemiyyetu. Ser muheddidê cihad la hereka kemiye jî ne dirust e. Çimkî hereka wî dîwarlaxê de ye. Hereka kem metre eded metre qere çû. Güzel. Mesela araba tabarı dikeve dibe heta Diyarbakır çend kilometre metre qere. Ev tiştî wisa tune. Ev ya û pêş de re paş de re saxa re sola nîne ki dûrînga xwe de dişetê. Yani kemiye ez ulan. Ez ulan kemiye yani di heqê hereka misteqîme de tê درست e. Di heqê eva ew da ne درست e. Heqê ew de misteqîm da tê qola bî. Mistedîne da nabe. Em tirî bi got ki dora xwe dişetê ji farqî nayê Diyarbakır. Mele. Evet. أنه لا تجري عليها حركة الكلمة لأنها. Şimdi hareka kemiye la tucedu illa bara hareketil eczai alel istikamet. Yani. Hareka kemiye ancak ku eczai rast yani istikameteki da bir sağa sola tut ki ya ve istikameteki rastteki de ku hareket bike ve gavi çiye ve gavi hareka kemiye. Mene. Hareka kemiye demek ettin. Eğer çünkü bu istikamet eczai ettin ama yuvarlak. Mene. فأشار إلى ذلك بل في معنى هذا المصنف شرك بقوله قلت ولا ينمي. Yani. قلت ولا ينمي. من كيف؟ Yani ولا ينمي إليه الكمية ولا ينمي. ولا ينسب ولا ينسب إليه الكمية. إنه لا يخرق لا ينخرق ولا ينمي. نقل دبه. ولا دبه. Tamam. Hoş. شرك ولا ينمي. Tamam. فإن النماء هو الطبيعي للجسم بسبب دخول أجزاء شبيهة به بالقوة فيه. مال. إنما ازديادات طبيعية، ازديادات طبيعية للجسم بسبب دخول عنك أجزاء benzeri yine kuvvetiyle dıgre daha kuvvetli dibe falan dibe işte ziyad bir zede. Yani. Adiyet zede bu cinaketi. Tamam. Yani Xwedê çawa çêkiribe ew e zêde û kêmî wî tune nav. Aynen tamam. La yenmi, ya yenminin karşı çizgidine ezzebule. Yani. Ve zebulu dıddu. Zebul dıddı numuye. Yani zebul demek ki hem kemdir. Bele. Tiger ki nan naxwe nikara xwarinê bixwe hem hem cismî dehel. Evet tamam. Etine kaşi efendim iştiyavi her tişti kabarga bolga o dibe hubu hubu dixwe zikî mazin. Tamam. Ev ya yen ev nikaya zebul. Tamam. وكذلك وكي كنت لا ينمي لا يزبول تتنيا التخلخل والتكاثف. من؟ تخلخل جديتنيا. تخلخل يعني وصا ها؟ تخليل اللحية الكثيرة يعني بتسيغتيك مصدوات بجا يعني مثلا مصدان وفرلما وكذا بيتشكو تشتي كذا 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 نبا تنيا وتكاثف yani ku hem bir bu şişirme kabartma işte. Evet, sık bebe sık. Tekasüf sık. He. Kabartma ya işte. Tamam. فإنما تخلو تكاثف يقتضاني خروج الجسم عن مكانه جدي دركبه. تخلو دخاد دركتن دخاده. أو تخليته عن بعضه يا خجينكي خجينكي خدور كهيك تشكيد بيتك هيك. أزنات إذا مسألة كيش أنسون مسألة مش بيجن. الخامسة. أبينجا مثلا بينجا كجلا دركبه. أنه شنب لا تجوز عليه الحركة الكيفية. نجائز عليه لسر محدد الحركة الكيفية. Yani çava hareket dike dikarî saymış. Yani hareket keyfiyet hareket iddia. Musafiri mazine yani hareka veya müstedile jî em nizanin şekli wê tarif bikin. وأشار إليه إذا مسند إشارة كبال في قلت قلت ولا يستحيل. قلت ولا يستحيل استحالة تؤثر في الجو كتسخن الماء المؤدي إلى فساد. ولا يستحيل استحالة قلت تؤثر في استحالة كوسا بكذا نقل بكذا تشتكي مثلا دو تشتي مثلا تأثيرك بك أو تسيوغ بك تشتكي بك تشتكي كاتشكي وسيكت. مال. ولا يسمى قيد لا يستحيل القيد بقول استحالة تؤثر في الجوهر. مال. فالنقل النقل كي وسا وكيف استحالة وكي نقل في بالتأثير بالجوهر أو الجوهر يغدك. مثلا وكي شيء كتسخن الماء أبي قلمك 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 أفقد. يعني أفقد. هذا المؤدي إلى فساده. طبعا. وفساد أفقد. إيجاد تشكيسة كيفية كيفية تشكيسة. Tamam. وكون الهواء منه. Tamam. المؤدي إلى فساده وكون الهواء منه. يرد بهواء أو أبد بهواء. Nalo وصنبه كتسخن الماء المؤدي إلى فساد وكون الهواء منه. يعني المؤدي إلى كون الهواء منه. هو شو آبه؟ ماله؟ لا لأن السائل الاستحالة جائزة عليه. يا رب صار. ماله؟ وكون الهواء منه لا لأن سائر الاستحالات جائزة عليه. ماله؟ يعني كو ام بن آف جوي هواي هوا جوي آوي. لا لا يعني ابي وقع آوي كنت بكرني دبا هوا ابيض حق محدد جادا نه ممكنه. وكون الهواء منه الهواء كجي لا لأن آوي لا لأن سائر الاستحالات جائزة. يعني ابيا بيا هوا هيك تشكي ديكا اشترا جائزة تشكي ساتت. أو صيام. بل لأن امتناع من؟ بلكي لأن امتناع سائر الاستحالات لا يتبين بامتناع الحركة المستقيمة في ظاهر النظر. من؟ بلكي امتناع سائر استحالات يعني مثلا وأبي أبو هوا. إذا استحالة لا يتبين بيان بامتناع الحركة المستقيمة في ظاهر النظر. كان حركة مستقيمة و چنية هم بي بيجا تشكيد نكا وكي كبيا هوا برا تشكيد نكا نجي أديا نكا بيان ناب. شو؟ جد صافجة؟ بل لأن امتناع سائر استحالات. أب هوا ناب تشتكي نكا. أديا لا يتبين بيان ناب إلا بامتناع حركة المستقيمة في ظاهر النظر. ظاهر النظر إذا حركة مستقيم كده چنية. ام زانن که başka istihale din jî ta çênabin. Ez olam. Yani di zahirê nezerê da em dinêrin ku hereka müstakîme di muhaddê cihada ji ber ku tune em indî di wê da zanin ku başka istihaleyê din jî tê da çênabin. Ev ser mesela avê xeber da. Na li ser muhaddê cihada ye lo. Mesela avê örnek ji bûna muhaddê cihadaniye. Ya tu şima çi mesela avê? أن سائر الاستحالة جائزة عليه دوام بك. مني؟ بل بل إعراب شكوية. مني؟ لا لأن سائر الاستحالة جائزة عليه. أم ببيجن وكا آوي نينة. أم محدد جهاتا وكا آوي نينة. نای معنی کو وکا آوي نينة يعني وكا آوي يوخ نابه باشقا استحالة تا چه بن. أو يتا چه نابه. لا لأن سائر الاستحالة جائزة عليه على محدد جهاتي بل لأن امتناع سائر الاستحالات على محدد جهات لا يتبين شما بامتناع الحركة المستقيمة في ظاهر النظر. ظاهر النظر إذا بلكو حركة مستقيمة إذا ممتنعة عندي أمزان كتشينة صار استحالات تاچين أبنا قونيا ما محطة ما محدد جهاته örnek ji avê aniye hêj pey avê neçendî belê. Kekê mesela avê nexediye ayê hê jî hê meselê dijî hene. Wala mesele ku jê bêne qetandin pir ne. Dîsa lê binêre baş lê binêre. فاقتصر على ذلك وأعرض عما يحتاج فيه إلى بيان أبسط. اللي يشتري فيها سكني مثلا أواء وإني زيادة بيجدات. نشو مالين. كما لأنه داخل في كلامي بالعرب. شفت إذن كاجي أو عين البني ذين مسألة. إيه طبعا راس. الغرض من إيراد هذه المسائل مسألة غاية التنبيه على أن محدد الجهاد لا يجوز عليه من أصناف الحركات إلا الحركة الوضعية. أشتا ليه؟ غاية بينج مسألة أول ثاني ثالث رابع خامس. تمام. فيجي محدد جهات لا يجوز عليه من أصناف الحركات إلى حركة وضعية جيدة باش قائي قصية. تمام. ويتبين من ذلك يجب تفهم كرني أيضا وكيف بريات تفهم كرني. أن الحركة العينية المستقيمة أقدم من الحركة في الجوهر. آه. جدا. بله راست. أن الحركة العين بين حركة بين شيء حركة ما قلت. اره برنجي حركة كيفية. اره آتمية. مم. وآئية. تمام. آئية. ويتبين من ذلك أيضا أبانا حركة كيفية وآئية كمية بلي بو يجي بريد به. أن الحركات العينية. اره حركة عينية المستقيمة. تمام. أبانا مستقيمة ذلك يولقه. تمام. أن الحركة المستقيمة أقدم من الحركة في الجوهر الذي هو الكون والفساد بسبب الصورة النوعية. بله. حركة عينية مستقيمة. تمام. بريترة حركة كد جوهر ديا. الذي أقدم من الحركة في الجوهر الذي أو جوهرك هو الكون والفساد. بله. حسب الصورة النوعية. بله. بن عبارة حركة عينية مستقيمة أقدم من الحركة في الجوهر يعني بالطبع. تمام. لأنه أن الحركة في الجوهر حركات جوهري وأريان كاجب كون فساد وخرق التيام. أري. أن الحركة في الجوهر يستلزم الحركة المستقيمة. تمام. انتفاء الحركة المستقيمة يستلزم انتفاء الحركة في الجوهر. تمام. لما أقول أن الحركة العينية المستقيمة أقدم من الحركة في الجوهر. تمام. أن كيفن حركة مستقيمة. تمام. الذي أو جوهرك هو الكون والفساد بحسب الصورة النوعية، بحسب الصورة النوعية يعني يجي كده بتشكي بتشتكي. تمام. والخرق والالتئام بحسب الصورة الجسمية. أو شو صحيح حسب الصورة الجسمية. بله. أو جوهرك كون فساد بقولي صورة النوعية كون فساد. تمام. بقولي صورة الجسمية التئام واختراق. تمام. يعني كتل جسمي بنيري تبي هاد دقيق هاد دقيق برشا دقيق زيادة دقيق شنو قد جت. تمام. كتل جوهر بنيري كون فساد. تمام. هذا إجا أبي محدد جهات جوانا رجبي. تمام. وأقدم من الحركة في الكم. تمام. والحركة بني والحركة وأقدم من الحركة في الحركة في الجوهر. وأقدم من الحركة في الكم والحركة في الكيف. نعم. أمثلة وأقدم من الحركة في الحكم والحركة في الكيف. حكمي درباس نبي كمي درباس بيه. إيه تمام. راست. تمام. تمام. راست. تمام. أقدم من الحركة في الكم والحركة يعني أب حركة أب حركة عينية أن الحركة العينية المستقيمة أقدم تلج حركة جوهرية الحركة كمية حركة كيفية. تمام. لأن امتناع وجود المستقيمة يستلزم الامتناع وجود كل واحدة من تلك. چونکی امتناع وجود مستقيمة حركة مستقيمة جبوك تنه. أتنبو حركة مستقيمة كلازم خو امتناع وجود كل واحدة كي جوان حركة كمية حركة كيفية وحركة أين تمام. فإذا نعم. وقد تبين من قبل أن الوضعية المستديرة أقدم من المستقيمة. المستديرة أقدم من المستقيمة. تمام. حركة مستديرة ده كيفنترة جا مستقيمة. حركة وضعية مستديرة. تمام. أو مستقيمة. تمام. إذا كم قد جيب مقدم تربة صح أن أقدم الحركات كلها. تمام. كان حركة بو. إيه؟ حركات كمية بو كيفية بو عينية بو. تمام. أبا مستقيمة مستديرة يعني أن أبا كيفن. وضعية مستديرة. أما أبيض بي أبا مستديرة أبا تبا كيفن ترى. Çimkî ew ava ava a Xwedê ye. Ew eva ew eva feleka ezam e. A Xwedê ye me jî çi ye Tamam. kesê re eleqedara kesê cê nîne. Tamam. واعلم أن جميع الأحكام المذكورة ثابتة لما توجد فيه الحركة المستديرة أو أحكام كهذا ذكر كرني بينج ما مقولت يا. Tamam. ثابتة لما توجد فيه الحركة المستديرة حركة مستديرة كده هذا أبيات أني أبان هر بيج مسألة دويدة. Tamam. أو هي حركة مستديرة تشكل أنا من السماويات. Tamam. Ji ecsamê semawî ev felekî belê. وإن لم يتعرض الشيخ لذلك. Belê. وعرض نكريج مسألة. Tamam. Esabekum Allahu xeyrin kesî. Tamam mı? أبو. Emanetê xwe.